Zakir Al Imran, Janabe Ammar Mehdi Siddiqui Sahiba Multan, Babi Zilhaj, Imam Barga Kasre, Zahra Ghalwa, Anipur Ghalwa, Sarana Majlis Sidawsi, Balik Murir Hussain, Ghalu, Thekedar Sahib Zainatba, Jinwi Sayyid Iqbal Sahib Chasib Banjar, Malik Ali Abbas Sahib Sahib Chunia Sayyid Zagam Abbas Cha Sahib Kibar Kulishan, Maulana Mazhar Hussain Jawadi Sayyid Muhammad Hussain Cha Sayyid Imran Qazmi Maulana شرافت عباد سراکت سید حسین رضا نقوی سید مرتضی عاشق تبی کافی مولاد مددہ دوسرے گنا سید باوی زلحج امام برکت قصر زہرہ علی پور گھلما ان جناب دے سامنے زیبی برن شہن شاہی فضل مسائب شہن شاہی کتابت بحرون مسائب مصدر غم اکاشی کربلا زاکر یار عمران جناب سردار خان تقی باز خان قیام السیب آفت خر ایک کتاب پر بزرگت بعد بیرون مسیب ملک الرزاق کریم جناب ملک علی باز علی سیب اکتا ہوگا بسم اللہ الرحمن الرحیم اللہم قل ولی کل حجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیًا وحافظًا وقائدًا وناصرًا ودلیلًا وعینًا حتیٰ تسکنہ الرزق طوعًا وتمتعہ فیہا طویلًا الہی پر آشوب دورت مومنین دی محافظت فرما آمین ملت دے اسیران نو رہائی عطا فرما حاضرین سامعین بانیان دے مال و رزق وچ وسعت عطا فرما یوسف سیدہ حجت القائم امام زمانہ دے ظہور تاجیل فرما الہی سارے گناہاں نے کبیرہ و صغیرہ معاف فرما ناموس دی محافظت فرما اس خانواد دے مرحومین دے درجات بلند فرما یا رب محمد و آل محمد و عجل فرجا آل محمد سلوات اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے پھر بھی صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد لله الذي نمر قلوبنا بولاية آل محمد صلى الله عليه وسلم على أشرف الأنبياء المرسلین بلند صلوات صاحب تاج والمعراج والبراق والعلم اسمہ مقدس منور المرفوع المنقوص فی اللہ والکلم احمد المصطفی صلوات الصلاة والسلام علی وزیرہ وخلیفتہ ابن امہی علی ابن ابی طالب امیر المومنین نعرہ حیدری یا علی مشکل کشا علی
زينة المسجد والمنبر فات الهدي والبدر والهنين وامير العلماء ابي الحسن سید الاولیاء امام الہدا امیر المومنین قدائی تا وسدی آئی بسم اللہ کرا بسم اللہ کرا ایتا اللہ عزت لیتی ہے جڑے امت روک لیتے ہیں ازلا دل مخدوم دل مظلوم دل محروم دل میرا زبیا منبر بیودا کدی کے دا نال بیٹھو جی میں نو میں اذان دا صاحب ازلا تو ازلا مولا ولا لا حسن المعصوم المظلوم والحسین المظلوم مقتول المذبوح من القفا نکل گئی ہے کیوں نکل گئی ہے انہوں کو پتا ہے جو پتر مر ونے بندے پیو کو نیڑے نہیں کھڑو اے رو دیتا بہن دو کٹ پتر شبیر چاہے تے وچ کربل دے سلامت رہو جنہ دی ہائے نکل گئی ہے شالا کہنا میں اکبر دی جوانی دے سکے بسم اللہ کرا کمال ہے شجاعت بنولے میں تو سمجھو سی تھکے ہوئے اسے منبر دی قسم ہے او کی لاشاں جائیں اس کیویں جائیں اس شاعر قلم جائیں تے لکھا ہے قاسم دیلا شکو این جایا تے جی میں قاری چین قرآن اکبر کو چین دے دے لگ گئی پیو مٹھڑا پتا اکبر کو چین دے دے لگ گئی پیو مٹھڑا پتا بیبیاں تواڈے سے دمائیں قاسم دی لاج کوئی جایا جی میں کھاری جائے قرآن اکبر کو جاندے آڈیل لگ گئی پیو بڑھنا
پتر جوان ہے اچھا ایک وین اور سنا رہے نا پرانا جی وین کم ویش آج تو جوار سے 50 سال پہلے دا محرم دا دیئے بھین دے دروازے تے آیا کھڑے بی بی آدھی کیویں آئے اور بادیوں کے دین ہے اندروں حبش دی شہزادی بارو دا رہن دا مالک میرے امام دیا کمسیاں نوان میری بہن نو سنے آدھے حبش دی شہزادی آدھی کیڑا سنے آدھے فرمید نو کون آگتا ہے کون امڑی زمین جکے پینا مت بہنا آئے تا چھوٹی لیکن کیوں آگے تک امڑی زمین کے میں کے بوئی تالی آئی امامت کو احترام کرنا پوندا بہن دے دروازے تے آنے گنے تے کو امڑی زمین کے پینا آیا تے آئے پن تن پاک دیا دے میری نہیں نبھدی مخدوم نانے تم میں کو اکبر پتا رونا ہی تا سر جاوے سینا پیار نہ کرے والے اکمار کو کر بھین میں دی بسم اللہ کر اگیا ونج غلام باس آزادار اگیا میں زیرا پامن اکبر کو کر بھین میری رو پے ہو میرے بعد ملک صاحب کی بلت تشریف فرمائے سمجھو میں آپ ہی پڑھنا ہے میں ہی وجہ تو مصائب شروع کر دیتے انہوں کو بھی جلدی آئی میں فضائل چھوڑ دیتا صرف انہوں نے جلدی نو مد نظر رکھ دے چونکہ ہر پڑھنے والے دو دو تین تین مقامات تے ڈیوٹی دیونی کائنات تے جو سائن مولا غریب ہے اج تک جتنی ابھی علماء مقاتل نے جتنی بھی مقتل دی کتاباں لکھیاں زمانہ نہیں فیصلہ کر سکیا جو میرے امام دے دل تے زیادہ کیڑے شہید دی موت دا اثر پھیرو آیا علی اکبر دے جن دے یا جناب عباس دے جن دے غیرت منو یقین کرو جدا عباس جنے نا لکھا ہے میرے الفاظ یہ ملنگ کو بٹھا رہے ہو یہ تبلیغ شروع کر رہتی ہے لو میں مسح پہ پڑیندا ہے کچھ حیا کرو بیویاں خاموش ہو کے لاہور میں گزارش پہ کر دامی اندازہ نہیں لا سکے اکبر دی شہادت دا زیادہ اثر تھے یا جناب عباس دی شہادت دا بھجان زیادہ اثر تھے میرے آقا خود راوی ہیں چوتھے بادشاہ سرکار پہ فرمیندن جد علی اکبر زین تے آئی نا تو میرے باں میں دی ساری داڑی سیاہی جد علی اکبر جھنے میرے بابے دی ساری داڑی سفید
یقیناً ہر مومن دی آیت نکل گئی ہے جدا آلی حسین عباس دے زین وچ موجودگی چ بی بی دے سر دے وال سے آئے شجاعت پور والے جدا عباس رتھا ہے نا تے بی بی آکھے واہ غربتا میرے آقا فرمائے میں ڈٹھا ہے تو میری ماں دے سر دے وال سے کیا بات ہے کیسا رکتا میں اس کو نہ ماحول ہے تواری زندگی اندراز ہوئے ماں حسین دی تواری نصر کہیں بسم اللہ کرا جی میں نو کرا مالک کسے دا محتاج نہ بنے میں 71 انفرادیت والی تواری حوالے مصائب دی کرنا چاہنا بہن رنے میرے امام نانے دی جدائی ماں دی جدائی 95 دن دے تفارق آئی نا نانے اور ماں دی جدائی ہے امام حسین بڑا رونے ہیں نانے دی قبر تے آوے نا 11 ہجری 12 ہجری بھائی جان 13 ہجری 14 ہجری 20 ہجری 21 ہجری 30 ہجری 40 ہجری تک 41 ہجری تک حسین رونے نانے دی قبر تے آوے نا کوئی فاصلہ دیر تنائی مسجد جتھے اتھاں بابے دی قبر جتھاں اج میری سین دے دربار چند وٹے رکھے ہوئے پتھر دے اتنا قبر آئی ماں دی میرے امام ماں دی قبر تے میں نہ رویں نہ اما تواری جدائی برداشت نہیں زوار سب ایک دن قبر حل گئی نبی دی آواز حسین نہ رونا کر لکھا ہے میں حسین نہ رونا کر تیرا رونا اللہ کو پسند نہیں لا حول ولا قوت الا بالله استغفر اللہ ربی و اتوب الیہ دکھا ہے میرے والے پاس یار ایتھوں تک کوئی ماحول ہی عجیب لگا بیبیاں دا بھی اللہ نماز کیڑا وڈا عمل ہے بولو نماز بہت وڈا عمل ہے کافر تے مومن دی اللہ پہچان رکھی تے اللہ نماز عورت اچھی آواز نال پڑھے نا تے اللہ نماز ہی قبول نہیں کردا ادھیں عورت دے منہ تے مار لیو باویں بند کمرے چ کھڑیے جیڑی نماز اللہ اپنی اچھی نہیں قبول کردا تے بولن قبول کردا تہذیب نہیں رہی خیر چلو سارے تے کوئی اثر نہیں لیکن یہ ماحول اچھا نہیں بیویاں واسطے میں تنبیہ پہ کردا 71 مصائب دے تارے حوالے پہ کردا کیسا تہاڈا پیارا ماحول ہے تسا کوئی لفظ ضائع نہیں کیتا اللہ انہاں کو ہدایت دے وے اللہ انہاں دے پردے سلامت رکھے عورت صنف ہے نا بندہ کیا سمجھا سکتا ہے اللہ انہاں دے تے رحم فرماوے اللہ سانات مومن بس 71 مصائب دی تمہید دی عزت والے لوگ میرے سامنے ہو تارے تک پہنچاؤ بہور انہیں نانے دی قبر تے رومے نا ایک دن قبر حل گئی نانے دی حسین نہ رونا کرتے نہ رومن اللہ کو پسند نہیں نانا نہ روسا حسین جو منوین منوا کیا بات ہے یہ نوجوان دیا کھوستی ہیں پی اللہ کی قسم ہے ہر جا ماحول زوار صاحب نہیں ہوتا شجاعت پر چونکہ قدیمی ازاداری یہ جڑے تارے علاقے نا یہ پرانی ازاداری پہ چل دی ہے جن کی وجہ تو بچے ہی روتے بیٹھے میں متاثر ہویا میں بند شروع کیتا تو نوجوانوں دے وہن پہ آنے ہیں یہ تو محشر ایک پتہ لگنا ہے نا یقین کرو اے جڑا چہرہ سونا لگتا ہے نا روندے بندے سمجھدے سن شاید کیسا لیکن چہرہ بڑا خوبصورت لگتا ہے حسین دی غربت تے روندے میں اتھے بیٹھا جو انہاں جواناں نوں وہ بات یاد ہے یقین کرو رونا تو ہے ہی کائنات وچ حسین دا حسین ایڈا وڈا مظلوم ہے درندوں نے بدل ڈالی غم شبیر میں فطرت درندوں نے بدل ڈالی غم شبیر میں فطرت سرے مقتل وہ لاشوں میں سفے ماتم بچھار ہوئے حسین بادشاہ نے تو پرندے ہی رونے نانے دی قبر تے بیٹھے رونے قبر حال گئی حسین نہ رونا کر تیرے رونا اللہ کو پسند نہیں چاچا جی قبر تے بیٹھے آدھے نانا پسند نہیں میں کو پتہ ہے حسین جو من میں نے منوا نانا یہ تا گل کھا گئی زندگی اچ نہ اپنی واسطے منوائے نہ ہی منواونا تے جدا منواون دی بات ہے پھر زمانے نو پتہ ہی جیندے نین لکھے
میں حسین سات کھنا لیتے ہیں اپنی واسطے کچھ نہ منگتا جد زمانے گھنا دیتے ہیں پھر زمانے نو پتہ ہے حسین اللہ تیرا رونا پسند نہیں کرتا 18-17 چنا یہ پہلی صدر تو حوالے پہ کرتا کنا مقامات میں 16 پڑھی ہیں کنا مقامات میں 18 پڑھی ہیں میں شہادت نہیں پڑھنی شہادت چھیڑنی نہیں میں علی اکبر دی احمد دی 170 تے بہن دی مبارک رہن بس میرے امام نانے دی قبر تے بیٹھے حسین نہ رو نانا ڈوگل نہ رب کول منوا دے حسین حکم کر نانا میرے رون دی وجوہات اگر وہ پوری وجہ کرنا چاہتے ہو تو پھر نانا دو گلاں پوریا تھی ونجن میں نروسا ایک تالا مینو ماں دی شکل علی دھی دے کیا اچھا دیا اللہ کوئی مقدر ہی ایسا بنایا نا ہے ہی نہ نہیں گزری پتر من پسند دیا شہیں گے دھی پیو دا چہرہ دیکھ سی ماتمیوں شاندات غیر شاندات ہے ایک جائیداد دی وارث لیکن ہے جو رحمت اللہ دھیان دے مقدر نیک بنائے بٹیاں دے میں کرون والوں لوگوں نانا نہ رو سا دو گلاں منوا دے ایک ماں دی شکل والی دھی ملے ایک تواری شکل والا پتر ملے حسین نانے دی قبر تو اٹھے دوویں دعاؤں پوری تھی تھوڑا وقفے وقفے نال 41 ہجری دعا منگی 42 ہجری دا شعبان حسین دا سونا پتر علی اکبر دنیا تے بھائی اس گھر وچ علی زین العابدین جیا پتر کھڑا ہے بولو سید و ساجدین سجدیاں دے ناز عبدن و ناز ایسا عبادت کو ناز بیٹا سامنے کھڑا ہے پھر علی اکبر جد دنیا تے آیا پتر جمن بندے مبارک لین دین ایویں نا لوگ آندن خوشی ہونی ہے مبارک دیتی ہے تھوڑے سارے پتر آویں جمن بندے مبارک لین دین تے جدا دارائن دے رئیس دا پتر دنیا تے آیا نا تے لوگ کو پتہ آئی کہ جہاں دے اپنے آمن نال اللہ دردائی فطرس کئی فرشتے عذاب جڑے گرفتار ہیں تے ملی ہے شفا تے اج حسین دے آمن نال پتر دے آمن نال حسین مبارک پتہ نہیں کہ دے سی کوئی بیمار ہیں تاں ٹرے کوئی منگن والے ہیں تاں ٹرے کنا چھڑی مبارک دیتی لیکن امام نے اپنی حیثیت مطابق تحفے تحائف دیتے غیرت مندوں کوئی اگر منگن والا آئے نا تو میرے امام نے اس نو تونگر بنا کے چھوڑے کوئی اگر فقیر آئے تو حسین امیر بنا کے ٹورے کوئی اگر منگتا ہائی تو سکندر بن گئے لوگ مبارکبادی دے کے ٹر دے رہے غیرت مندوں میرے امام یارہ گزر گئی دان ہوا ہے نا یارہ گزر گئی بارہ گزر گئی بارہ والے دی شام کو میری آلی حسین نے عباس مولا کو سڈ ہے بی بی عباس جی آقا زادی بی بی دی عباس میں کون ہاں آواز آئی تو حسین ہے کیا آخ ہے تو حسین ہے غیرت مندوں عباس دی آواز آدھی حسین حکم کر دکھائے میرے والے پاس آزاد آ رہے واند رسن میں تاکہ 70 سمجھا لوں دے بعد وین کر بہن کہنے کول پوچھتی پئی ہے حضرت عباس علیہ السلام کول یہ جو سارے آئن تے تساں دیر کیوں لائی تے ون میرے ویر کو آنکھ بہن پیا دیے منگ دی کچھ نہ صرف اج تیرا چہرہ لے دیا جیڑا مسلسل یارہ ہجری تو گھن کے ہی ویلے تک رونے
ਅੱਜ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਰੁਕ ਗਈਆਂ। ਮੈਂ ਵਹਿਣ ਦੇ ਕਰੀਬ ਆ ਗਿਆ, ਮੰਗਦੀ ਕੁਝ ਨਾ, ਸਿਰਫ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਦਿਖਾ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਚਿਹਰਾ ਦੇਖਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ, ਮੈਂ ਅੱਖੀ ਦੇਖਾਂ। ਅੱਜ ਅਕਬਰ ਦੀ ਆਮਦ ਖੁਸ਼ ਜੋ ਹੈ ਅਤੇ ਮੇਰੇ ਵੀਰ ਦੀਆਂ ਭਲਾ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਵਸਦੀਆਂ। ਅੱਛਾ, ਭੈਣ ਬਿਰਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਦੀ ਆਸ਼ਿਕ ਹੈ, ਸਹੀ ਆਜ਼ਾਦ ਲਿਖਾ, ਜਿਤਨੀ ਦੇਰ ਭੈਣ ਬਿਆ ਨਾ ਵੀਰ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਚਿਹਰੇ ਤੋਂ ਅੱਖ ਲਾਈ ਜਾ, ਔਰ ਜਿਤਨੀ ਦੇਰ ਭਿਰਾ ਬਿਆ, ਇਹ ਅਲਮ ਅਬਾਸ ਦੀ ਕਸਮ ਜ਼ਾਨ ਸਹਿਨ ਬਈ ਜਨ, ਮੇਰੇ ਇਮਾਮ ਭੈਣ ਦੇ ਚਿਹਰੇ ਤੋਂ ਅੱਖ ਲੈਣ ਚ। ਇਹ ਭੈਣ ਭਿਰਾ ਬੜੀ ਆਪਸ ਮੁਹੱਬਤ ਆਈ, ਮੇਰੇ ਇਮਾਮ ਤੱਕ ਸੁਨੇਹਾ ਪਹੁੰਚਿਆ, ਬਾਂਸ ਦੱਸਿਆ ਭੈਣ ਪਿਆ ਦੀਵੇ, ਇੱਕ ਦਫ਼ਾ ਘਰ ਚਾਹੋ ਮੈਂ ਦੇ ਦੀਆਂ ਤੁਹਾਡਾ ਚਿਹਰਾ। ਗੈਰਤਮੰਦੋ ਮਜ਼ਲੂਮੇ ਕਰਬਲਾ ਫਰਮਾਇਆ, ਬਾਂਸ ਲੂ ਕੁਰਸੀਆਂ ਲਵਾ ਦੇ, ਮੌਲਾ ਭੈਣਾਂ ਬਾਹਰਨ ਅਤੇ ਕੁਰਸੀਆਂ ਲੂ। ਫਰਮਾਇਆ ਬਾਂਸ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹੋਰ ਕਹਿ ਬਹਿਣ ਨਹੀਂ ਬਾਣਾ, ਜਾਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਹਸਨ ਬਾਂਧਾ, ਜਾਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਦੀ ਭਾਈਵਾਲ ਭੈਣ ਬਾਂਧੀ। ਬਾਬਾ ਜੀ ਮੇਰੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲਿਖਾ, ਜਾਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਦੀ ਭਾਈਵਾਲ ਭੈਣ ਬਾਂਧੀ, ਹੋਰ ਕਹਿ ਨਹੀਂ ਮਾਣਾ, ਕੁਰਸੀਆਂ ਲਵਾ ਦੇ ਡੂ। ਇਹ 40 ਹਵੇਲੀ ਜਿਹੜੇ ਨਾ ਘਰ, ਇਹਨਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ 4 ਦਰਵਾਜ਼ਾ ਜਿਹੜਾ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਲਾਇਆ, ਇਹ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਕੁਰਸੀਆਂ ਲਵਾ ਦੇ, ਤਾਂ ਕਿ ਪਤਾ ਲੱਗੇ ਭੈਣ ਜੋ ਮੰਗਣਾ ਅਤੇ ਮੈਂ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਵਾਹ। ਜਦੋਂ ਭਿਰਾਂ ਆ ਗਈ ਉਹਨਾਂ, ਜਦੋਂ ਵਸਦੇ ਹਨ ਤਾਂ ਹਵੇਲੀ ਇੱਕ ਆਈ, ਹਵੇਲੀ ਇੱਕ ਆਈ, ਮੇਰੇ ਇਮਾਮ ਹਰ ਭੈਣ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਨਹੀਂ ਡਿੱਠਾ, ਉਦਾਂ ਹੀ ਆਲੀਏ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਬੈਠ ਗਿਆ। ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰੀਏ, ਮੇਰੇ ਇਮਾਮ ਮਸਨਤ 'ਤੇ ਬੈਠੇ, ਪਹਿਲੇ ਛੋਟੀ ਭੈਣ ਆਈ ਹੈ, ਹੁਸੈਨ ਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦਿੱਤੀ ਹੈ, ਹੁਸੈਨ ਮੁਬਾਰਕ ਦੇ ਬਦਲੇ ਭੈਣ ਨੂੰ ਤੋਹਫੇ ਦਿੱਤੇ, ਟੁਰ ਗਈ ਵੇਦਾ ਪਹਿਲੀ ਭੈਣ ਦੇ ਟੁਰਨ ਦੇ ਬਾਅਦ ਆਲੀਆ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਬੈਠ, ਦੂਜੀ ਭੈਣ ਆਈ ਹੈ ਮੁਬਾਰਕ ਨੇ ਕਿ ਟੁਰੀ, ਹੁਸੈਨ ਆਪਣੀ ਹੈਸੀਅਤ ਮੁਤਾਬਿਕ ਤੋਹਫੇ ਦਿੱਤੇ, ਤੀਜੀ ਭੈਣ ਆਈ ਲੇਕਿਨ ਹੁਸੈਨ ਦੀ ਨਿਗਾਹ ਭੈਣਾਂ ਤੋਂ ਨਹੀਂ, ਆਲੀਆ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਲੱਗੀ ਹੋਈ। ਯਕੀਨ ਕਰੋ ਜਿਹੜੇ ਸੁਚੇਂਦੇ ਪੈਣ ਵੀ ਕਿਆ ਪਾ ਸੁਣਦੇ ਹੈ, ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਮੋਮੇ ਨਰ ਹੋਵੇ, ਜਿਵੇਂ ਤੁਹਾਨੂੰ ਇੰਤਜ਼ਾਰ ਹੈ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇਖ ਕੇ ਸਤਰ ਪੜੀ। ਹੁਸੈਨ ਆਲੀਆ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਦੇ ਤੇਰੇ, ਚੌਥੀ ਭੈਣ ਟੁਰ ਗਈ, ਪੰਜਵੀਂ ਭੈਣ ਜੜਵੇ ਲਈ, ਯਾਰਵੀਂ ਭੈਣ ਟੁਰੀ, ਹੁਸੈਨ ਤੋਹਫਿਆਂ ਦੇ ਬਾਅਦ ਭੈਣ ਦਾ ਦਮ ਨੱਪ। ਆਂਦੇ ਨੇ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਸਦਮਾਇਆ, ਲੇਕਿਨ ਅਜਾ ਆਲੀਆ ਨਹੀਂ ਆਈ, ਮੇਰੀ ਭੈਣ ਦੀ ਹਵੇਲੀ ਚ ਲੱਗੀ ਵਾਜੋ ਖੁਆਕ, ਟੁਰਨ ਦਾ ਡਾਲਾ ਦੋਵੀ ਹੁਸੈਨ ਦਾ ਮੈਂ ਲਗਾ। ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਹੋ ਗਈ, ਸ਼ੁਜਾਤ ਪੁਰਾਲਿਓ ਦੂਰ ਦੂਰ ਤੋਂ ਆਏ ਮੋਮਨੋ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਮੋਹਤਾਜ ਨਾ ਬਣਾਵੇ। ਹਾਈ ਸਾਹਿਬ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਮੀਰਾਂ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀ, ਹਰ ਭੈਣ ਆਈ ਹੈ ਮੇਰੀ ਆਲੀਆ ਭੈਣ ਨਹੀਂ ਆਈ, ਮੈਨੂੰ ਮੁਬਾਰਕ ਦੇਵਿਆ, ਮੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਆਖ ਟੁਰਨ ਦਾ ਡਾ ਨਾ ਦੋਵੀ, ਮੈਂ ਮੁਬਾਰਕ ਦੇਵਣ ਤੋੜ ਲਗਾਵ। ਗੈਰਤਮੰਦੋ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਮੇਰੀ ਸਹਿਣ ਟੁਰੀ, ਅੱਜ ਭੈਣ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੱਕ ਨਹੀਂ ਪਹੁੰਚੀ, ਇਦੂ ਆਲੀਆ ਆਪਣੀ ਮਸਨਾ ਛੋੜ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਤੇ ਆਈ, ਇੱਥੇ ਬਿਰਾ ਬੈਠਾ ਉਤੋਂ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਆਲੀਆ ਕਦਮ ਰੱਖਾ, ਕੁਰਸੀ ਚੁੱਟ ਗਈ ਹੈ, ਇਸਮਤ ਉੱਠੀ ਕੇ ਇਮਾਮਤ ਨੇ ਇਸਮਤ ਕੋ ਸਹਾਰਾ ਦਿੱਤਾ। ਹੁਸੈਨ ਭੈਣ ਦਾ ਹੱਥ ਨੱਪੀਆ, ਮਸਨਤ ਤੇ ਭੈਣ ਨੂੰ ਬਿਠਾ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਭੈਣ ਹੁਕਮ ਕਰ, ਬੀਬੀਆਂ ਨੇ ਹੁਸੈਨ ਤਰਾਂ ਦੀ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੇਰੀ ਤੇਰੇ ਬਗੈਰ ਨਿਭਦੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਤਾਂ ਤੇਰਾ ਚਿਹਰਾ ਦੇ ਦਿਆ ਹੈ ਹੁਸੈਨ ਦਿਨ ਭੈਣ। ਅਕਬਰ ਦੀ ਮੁਬਾਰਕ ਹੋਈ, ਬੀਬੀਆਂ ਦੀ ਤੁਹਾਨੂੰ ਲੱਖਾਂ ਮੁਬਾਰਕ, ਹੁਸੈਨ ਦਿਨ ਭੈਣ ਦੇਰ ਕਿਉਂ ਲਾਈਏ, ਯਾ ਜੰਦਾ ਬਦਲ ਦਿੱਤਾ, ਪਹਿਲੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਭੇਜਿਆ ਬਾਦ ਜਾਈ,
ਹੁਣ 1834 ਦੀ ਸਤਰ ਹੈ। ਅੱਜ ਅੰਦਾਜ਼ ਬਦਲੇ ਆਈ, ਪਹਿਲੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਭੇਜੇ ਜਾਂ ਬਾਂਧ ਜਾਈਏ ਭੈਣ ਈ ਆਵਣ ਦੇਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਰਾਤ ਦਸਾ ਬੀਬੀਆ ਦੀ ਹੁਸੈਨ ਮੈਂ ਪਹਿਲੇ ਆਵਾਂ ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਚਿਹਰਾ ਡਿੱਠੀ ਰੱਖਣਾ ਹੋਈ ਚੁੱਕੇ ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਚਿਹਰਾ ਦੇ ਦਿਓ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਚਿਹਰਾ ਦੇ ਦੀਆਂ ਜੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪਹਿਲੇ ਆਵਾਂ ਆਵੇ ਨਾ ਖਾਲੀ ਹੱਟ ਮੰਨੇ ਨਾ ਸਾਨੂੰ ਮਾਂ ਦਾ ਖਾਲੀ ਜਦੋਂ ਦੀ ਮਾਂ ਖਾਲੀ ਵੱਲੀ ਆਈ ਨਾ ਸਾਨੂੰ ਇਹ ਵਰਨਮ ਨਹੀਂ ਭੁੱਲਦਾ ਮੇਰੇ ਮਾਂ ਮਦਨ ਮੈਂ ਕੁਝ ਮੰਗ ਗੈਰਤਮੰਦਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਚਾਹੁੰਦਾ ਬਾਪ ਨੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਡਿੱਡਾ ਉਹਨਾਂ ਦੇ ਵਸਤੇ ਲੱਗ ਪਿਆ ਤਾਂ ਸਹਿਨਾ ਦਿਨ ਕੁਝ ਮੰਗ ਬੀਬੀ ਉੱਡੀ ਕਬੀਰ ਦੀ ਪਜਾਨੀ ਦਬੋ ਸਨੇ ਗਿਆ ਦੀ ਇੱਕ ਦਫ਼ਾ ਸਰ ਤੁਲਾਏ ਕਿ ਪੈਰ ਤੱਕ ਦੇਖ ਮੈਂ ਮੰਗਣ ਵਾਲੀ ਲੱਗਦੀ ਹਾਂ ਯਾ ਅਲੀ ਮੁਸ਼ਕਲ ਕਰਾ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੈ ਭੈਣ ਕੁਝ ਮੰਗ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਕੋਈ ਮੰਗਣ ਵਾਲੀ ਲੱਗਦੀ ਹਾਂ ਹੁਸੈਨਾ ਦਿਨ ਭੈਣ ਅੱਜ ਤਾਂ ਕੁਝ ਮੰਗ ਇਹ ਜ਼ਮਾਨਾ ਮੰਗੇ ਮੇਰੀ ਖਾਹਿਸ਼ ਆਈ ਜ਼ਮਾਨਾ ਮੰਗੇ ਮੇਰੀ ਖਾਹਿਸ਼ ਨਹੀਂ ਲੋਕਾਂ ਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਤੁਹਾਡੀ ਕਿਆ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਫਰਮਾਏ ਭੈਣ ਮੇਰੀ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਅੱਜ ਮੇਰੇ ਕੋਲ ਭੈਣ ਮੰਗੇ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਨੂੰ ਮੰਗਣ ਦਾ ਡਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਹੁਸੈਨਾ ਦਿਨ ਮਾਂ ਦੇ ਜ਼ਖਮੀ ਪਹਿਲੂ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਕੁਝ ਮੰਗ ਬੜੀ ਔਖੀ ਦੇ ਸਤਰ ਹੈ ਜਿੱਦਾਂ ਅੱਗੇ ਕੁਝ ਮੰਗ ਬੀਬੀ ਵੀਰ ਤੋਂ ਦੇਖਿਆ ਦੀਏ ਜੇ ਮੈਂ ਮੰਗਣਾ ਹੈ ਵਤ ਮੈਂ ਕਹਾਂ ਪੁੱਤਰ ਨੇ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਆਪ ਖੁਸ਼ ਆਏ ਉਹ ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਜਿੱਦਾਂ ਕੋ ਪੁੱਤਰ ਦੇ ਹੁਸੈਨ ਭੈਣ ਦੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇਵਣ ਵਾਸਤੇ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਵਾਸਤੇ ਖਾਮੋਸ਼ ਹੋਏ ਕਿਉਂ ਖਾਮੋਸ਼ ਹੋਏ ਜੈਸਾ ਗਿਣਨਾ ਚਾਹੁੰਦੇ ਹੈ ਜੋ ਭੈਣਾ ਦੀ ਕਿਆ ਹੈ ਮੇਰੀ ਸੈਣਾ ਦੀਆਂ ਹੁਸੈਨ ਚੁੱਪ ਕਿਉਂ ਹੈ ਫਰਮਾਏ ਭੈਣਾਂ ਨੂੰ ਦਿੱਤੀਆਂ ਹੋਈਆਂ ਚੀਜ਼ਾਂ ਬਿਨਾਂ ਗੈਰਤਮੰਦ ਵਾਪਸ ਨਹੀਂ ਮਿਲਦੇ ਬੀਬੀਆ ਦੀ ਹੁਸੈਨ ਕਿਤਨੇ ਪਿਆ ਦੇਣਾ ਹੁਸੈਨਾ ਦਾ ਇੱਕ ਪਿਆ ਦੇਣਾ ਬੀਬੀਆ ਦੀ ਜਦਾਂ ਖਿਲਣਾ ਸੈ ਮੈਂ ਤਰਾਏ ਨਾਲ ਮੈਂ ਅਲੀ ਗੈਰਤ ਮੰਨੋ ਮੇਰੀ ਸੈਣ ਅਕਬਰ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਉਹ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਮੋਮਨੋ ਯਾ ਅਲੀ ਹੁਸੈਨ ਦੀ ਪਈ ਹੈ ਨਿਗਾਹ ਗੈਰਤ ਮੰਨੋ ਅਲੀ ਹੁਸੈਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਉੱਠੀ ਬੀਬੀ ਕਿਆ ਕੀਤਾ ਬੀਬੀ ਨੇ ਪੁੱਤਰ ਕੁਚਾ ਕੇ ਆਲੀਆ ਦੀ ਝੋਲੀਏ ਚ ਰੱਖਾ ਹੈ ਰੋ ਕਿਆ ਦੀ ਹੁਸੈਨ ਕੋ ਖਾਲੀ ਨਾ ਵਲਾਵੇ ਯੋ ਜੈ ਲੱਖੋ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਅੱਗੇ ਖਾਲੀ ਵਲੀ ਮਾਂ ਇਹ ਅੱਗੇ ਮਾਂ ਖਾਲੀ ਵਲਾਈਆ ਹੈ ਜਦ ਤੂੰ ਖਾਲੀ ਨਾ ਵਲਾਏ ਨਹੀਂ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਭੈਣ ਕੁਝ ਮੰਗ ਅਕਬਰ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਰੋਣ ਵਾਲੇ ਮੋਮਨੋ ਬੀਬੀ ਪੁੱਤਰ ਗੁਜਾ ਕੇ ਟੁਰੀ ਆਪਣਾ ਦਰਵਾਜ਼ਾ ਮੂਰ ਕਰਨ ਲੱਗੀ ਹੈ ਕਦਮ ਆਪਣੀ ਹਵੇਲੀ ਚ ਰੱਖਾਂ ਮੇਰਾ ਕਦਮ ਵੀਰ ਦੀ ਹਵੇਲੀ ਚੁਣਾਈ ਜਾਇਆ ਪਿੱਛਾ ਮੁੜ ਕੇ ਡਿੱਟਾ ਯਾ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਖਣੀ ਹੈ ਬੀਬੀਆ ਦੀ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਪੁੱਤਰ ਮੈਂ ਕਹਿ ਨੂੰ ਪੁੱਤਰ ਸੱਡਣ ਲੈਵਾ ਯਾ ਨਾ ਮਾਂ ਬਣਾ ਦੇਵਾਈਆ ਨਾ ਡਿੱਠਾ ਤਾਂ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਦਾ ਚਿਹਰਾ ਸਵਾਲੀ ਹੈ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਕਿਆ ਕਰਾਂ ਜਾਨੀਆਂ ਦੀਆਂ ਬੇਸ਼ੱਕ ਬਚਣਾ ਨਾ ਸੱਡਣ ਲੈਵੇ ਲੇਕਿਨ ਇੱਕ ਵਾਦਾ ਕਰ ਬੀਬੀਆਂ ਦੀਆਂ ਕਿਹੜਾ ਵਾਦਾ ਦੀਏ ਜੇ ਨਹੀਂ ਬਚਣੇ ਕੁਸੇਰਾ ਭਾਵੇਂ ਮੈਨੂੰ ਇੱਕ ਡੱਬਾ ਮੂੰਹ ਚੁੰਮਣ ਦੇਵੇ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਅਗਰ ਸਹਿਰੇ ਪਾਵਾਂ ਦਿੱਤੇ ਤਾਂ ਤੂੰ ਹੀ ਚੁੰਮ ਲਵੇ ਨਹੀਂ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਤੂੰ ਹੀ ਲੱਗੀ ਆਵੇ
غیرت مندوں بی بی بچنے کو گھن آئی گھر نے چھ یار سال بی بی اکبر کوئی میں پالے عجیب شریف دھیاں پلن پندرہ شیوال کو یہ سترہ میں آنکھیں اتنا حصہ مال کا نتے خانگڑ پنڈی اسلام آباد تک جتھے ہی پڑے انہیں قیمت ملی ہے تمہارے کولی میں قیمت گرنی ہے حسین بادشاہ علی اکبر دے یارہ سال انتظار کیتا یارہ سال بعد بہنا دیے تک شریف دی امانت میں تا برگیا پلیں دی پہیاں بی بی آکے اکبر پیو دے سامنے وان بیٹھا کر آخری وائن اکبر پیو دے سامنے آویں حسین بچنے دا حد نب کے بازار لیا ویں آکھن اکبر گھوڑا لے دے لباس لائے دیو شجاعت پرانے اکبر سر جگہ کریں لائی حسین تھوڑی تلے ہاتھ دے کیا کہ نام منگ گھوڑا لائے دیو آکیا بابا نراز نو ہوئے منگ دیو ہے جرا دیا ماما غریب میری ماں آلی ہے میری ماں آلی منہ ہے کوئی شاہ بابے تو نہ گھنے یقین کرو علی اکبر دو سال گزر گئے علی اکبر جہاں 13 سال قدم رکھیں ایک جگ سطر ہے میرے مصائب دی علی اکبر 13 سال قدم رکھیں بیوی سدائے عباس کو بیوی دی عباس میں کون سینے بیوی دی عباس میں کوئی جرنیل بنا دے میرے ویر حسین دی امانت کتنا عرصہ لگ سی جب ہر صاحب عباس دی آوازیں بی بی 3 سال بی بی آدھی 3 سال بعد پتہ نہ لگے اکبر یا عباس ہے میری زین نے قدمہ تے ہاتھ لا کیا تھا بی بی اکبر بڑھنا سوکھا یا عباس بڑھنا ونوکھی برکا با مادی کبرت لگی ونیا کہ عباس کیوں منگیا یا دو منگیا تیرے مذہب وچ ماتم جے ہاتھ کھول دے جڑے بدھی بیٹھے آخری وائر تے آ گیا ہوے شیا اودی ہائے نہ نکلے میری ہر چہرے تے نگاہ غیرت مند حسین بادشاہ اکبر نو عباس دے حوالے کیتا مٹیاں تباہ کراون لوگوں 3 سال عباس جنگ سکھائی 3 سال بعد ہاشمیاں دے کوٹ وچ میں بھولنا گیا میں کو 18 سال تھی گئے ذکر کر دے یہ 17 چھیڑ دا کوئی نہیں یہ چھیڑنا ہوئے تا زیرہ ہوئے تا چھڑیں گی لیکن میں نے اپنی ذاکری تا یقین ہے تو بھامے زمین والوانی 17 تے اگر تیرا گوشت دا جگر ہے ہو ہی نہیں سکتا جو ہائے نہ نکلے تھوڑ جے زینی چوئے ہٹاؤ میں علی اکبر دی آمد تے روائیں دا کھڑا میں شہادت نہیں پڑی لوگ شہادت تے گھٹ رونن تے رو پومن تو پھر سارا سارا سال و فکر یاد کر کے رونن پردے چاہیے حسین اکبر دی جوانی دا واسطہ 70 دی میں منظوری کھڑی ہے ممبر دی قسم ہے ارمان راسی اگر خیرات نہ ملی 70 دی دکھائے میرے لے پاسے اکبر جڑوے لے 13 سال گزر گئے عباس 3 سال جرنیل بنایا بی بی دی عباس ذرا میرے اکبر دی جنگ دکھا میرے اکبر لڑتا کیویں عباس ہاشمیاں دے کوٹ جتا ہاشمیاں نو مشق کرندا اے عباس تے اک مسند لوائی سین مسند تے بہ گئی چبی ہاشمیاں نو غیرت مند عباس دا میرے سامنے لڑو اج حالیا دیکھے پترا دی ضمانت نہیں شجاعت پرا لیو دو جوان اک بہ نال لڑدے نے بی بی لڑدا رہ کے ہر سین دا مونڈا ہلا گیا گیا وکر نہ کرو جن نال چبی قسم میں مل گئی خیرات او دے برکھے نو کیڑی فکر ہے غیرت مند ہو جدا ہائی صاحب بھائی جان چبی جوانا لڑ لے ہن بیوی دی عباس ذرا میرے اکبر نو لڑا قدمہ دی ہاتھ لا کے دسائیں نے چبی اچو ایک ہی کوئی نا جڑا تے اکبر نال کھڑ کے لڑے مروں جا ہو کی شتر بیوی دی جے نہ چ کوئی نا تے بتا اکبر نال لڑ ابا زادہ اکبر وار کر
اکبر ترائے وار کیتے عباس رد کیندے بی بی ادی عباس تو وار کر میرے کمر اکبر رکے دے جنہ روڑا ہے عباس قدمہ تے ہاتھ لا کے تے بی بی اکبر دے وار کو میں روک سکدا جے میرا وار روکنا ہی بات باپ نو نہ جا وچ بلا میں دے وار روک ماتم کری میں دے وار روکے یا علی یا علی روکے وار تکر اکبر وار کی عباس وار کی جوانو تاری جوانی دی قسم ہے بزرگو تاری چٹی داڑی دی قسم ہے اکبر وار روک نہیں سکیا نیزہ دو پٹ دورا لیا مسند گھڑ پئی ہے ایک ہت نیزہ ترا کیا دیا نہ مارے میں آنکھا پلے دی رہی آدھے زین لگا نائے بنے دا بی بی آدھیے مجھتا لگ پاوے رو رو ہر مومن میں کر کے رو کتاب لکھے پر ترائے راتی زینب سمدھی اکبر دسینا چمکیا کیا جے لگ پولے ہاں لڑی چاچے دنیلہ نہیں سانی اللہ جانے ہوئے لکی میں نپیے جدہ حسین دے اکبر کو برچھی لگی ہوئی جدہ علی اکبر کو برچھی لگی ہوئی آئی مکہندا پیو برچی لگی ہوئی آئی حسین اوکھے بچڑے دی لاش تے آئے کیڑی حالت آئی ایو وین پدر بر لاش پسر جانو بجانو رسید کیڑی حالت آئی دسا اے تے میں تے منبر تے کھنا لیکن حسین دی اے حالت آئی حسین ودیا دل کائیں ڈٹھا ہووے میں اکبر کو تے مسجد اقصا تو لہندا او این نہ لانا جویں امت لہائے معراج تو واپس نیاز حسین ای ستر دی قیمت مکائنا پیا چلی گئی ای بجلی خیر ہے ماتمیوں جدا اکبر لتھا ہے جگر چ ہاتھ پاوی نیاز حسین جگر چات پاوی قابو کری ستر اوکھیے ملک صاحب میرے کول باوے ریاسن شاوری جلسے تے پڑھائی مقصود پور ممبر دی قسم ہے لوگ تر چار گھنٹے روندے رہے ہیں انہاں کئی جد اکبر دی لاش تے آئے اکبر نو اپنی تکلیف بھول گئی آدھا جھنا میا دھوڑ تیرے چہرے تے کیوں ہے فرمائے اکبر جڑے ویلے دا لتھا ہے میں ہر بدلے منہ دے بھار جھڑدا او نہ کوئی اٹھاوان والا نہ کوئی تسلیاں دیوان والا